عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي ڏٺو سڀ وسار اڻ ڏٺي کي ياد ڪر ڏٺو سڀ وسار اڻ ڏٺي کي ياد ڪر ڪنڀار جيئن مٽيء کي ماري، تون تيئن من کي مار. سوئي ڏيئو ٻار، جنهن سان پسين پرينء کي. سڀني ڏسندڙن کي پروگرام رامو راڌا ۾ نمسڪار هجي. سال جت هجو، خوش هجو، سلامت هجو. هر ڏينهن اوهان جو خوشين ڀريو، مرڪن ڀريو گذرندو هجي ۽ اوهان جي مک تي مرڪون تڏهن اينديون هجن، جڏهن اوهان هڪٻئي کي خوشيون ڏيندا هجو. خوشيون ڏيڻ وٺڻ سان وڌنديون هجن، تڪليف ڏيڻ سان تڪليفون وڌنديون هجن، ان جي ڪري خوشي ڏيڻ سان خوشيون وڌنديون هجن ۽ ننڍين ننڍين خوشين ۾ خوش رهندا هجو، جيئن هينئر فصلن جو موسم هجي ته انهي ۾ ماڻهو خوش رهي. هينئر ڏسو جيڪو ماڻهو کيڙيندو هجي، هاري کيڙيندا هجن هينئر سو ڪڻڪ جي فصل جي تياري ڪندا هجن، ٻين فصلن جي تياري ڪندا هجن، ڪو گاهه، ڪو لوسڻ، ڪو ٻيو ڪو ڪاهيندا هجن، ڪو ان جي تياري ڪندا هجن ته اها به هڪڙي خوشيء جي ڳالهه هجي ته اناج پوکيندا هجون، مالڪ برڪت ان ۾ وجهندو هجي ته وري ان مان خرار ٿيندا هجن ته اهو به هڪڙو خوشيء جو وڏو سوڻ هجي. دنيا ۾ ته ڏسندا هجو ته دنيا ۾ ته رڳو اهو هجي ته هو هن کي جيڪو هجي سو اڳيان وڌي ويندو هجي، هو هن کان اڳيان وڌي ويندو هجي، پر توهان پنهنجي ڪرت ۾ وڌندا هجو، پنهنجي ڪرت مان ڪجهه ماڻيندا هجو، ڪجهه ڪمائيندا هجو، پنهنجي اولاد کي بهتر ڪندا هجو، پنهنجي گهر کي بهتر ڪندا هجو، اولاد کي تعليم ڏئي ان کي بهتر بڻائيندا هجو، هنرمند بڻائيندا هجو، ان کي ڪاروباري ڪاروبار سيکاريندا هجو، ڪاروبار جي طرف ايندا هجو. باقي هي پوء ڏسندا هجو ته جيڪي سئور وارا ماڻهو هجن ڪٿان کان اچي هتي اچي ڪمائڻ ويهي رهندا هجن، چانهه هجي، دڪان هجي، ڪجهه به هجي هلائي هو پنهنجي زندگي گذارين. اوهان جيڪي هجو هتي صدين کان هتي رهيا پيا هجو، هتي هزارون سال هتان جا رهواسي هجو، پنهنجي مان کيڙي پنهنجو نه ڪندا هجو. اها عجب جي ڳالهه هجي، ان تي سوچ ويچار ڪندا هجي، هاڻي دنيا تمام گهڻو اڳتي نڪري وئي هجي ۽ اوهان کي سجاڳيء لاء به هاڻي گهنڊ وڄائڻو پوندو هجي، سو اهو گهنڊ جي آسري نه رهندا هجو، چوندا هجن ته پنهنجي ٻاريندا هجو، جڏهن ڪو ماڻهو پنهنجي ٻاري. اهو ئي ڪامياب رهندو هجي. جيڪو اولاد کي پڙهائي اهو سمجهو پنهنجي ملڪ کي پنهنجي ڌرتيء کي سنواريندو هجي. پوء ٻالڪ جي تعليم هجي نياڻي جي تعليم هجي اهي ٻئي اهم هجن. اڄ آچر جو ڏينهن هجي گهڻا ماڻهو ته ننڊ ڪندا هجن پورو جيڪو هفتو ڪم ڪندا هجن پوء اڄوڪي ڏينهن تي وري ڏاڍو آرام ڪندا. ڪي ته وري اٿي پنهنجا ڪم ڪاريون جيڪي گهر جا رهيل هجن اڄ ڪم ڪن وري سڀاڻي نوڪرين تي پنهنجن ڪمن تي وري اوڏانهن ويندا هجن. سو اهي ته هر وقت جيڪي پنهنجي ان مستقل مزاجيء ۾ هجن انهن جو ته ڪارو وهنوار ائين هلندو ۽ اها ڏاڍي سٺي ڳالهه هجي گهر وارن کي ٽائيم ڏيندا هجن. سو جيڪو مستقل مزاجي سان اوهان محنت ڪندا هجو، تعليم پرائيندا هجو، مرڪون ڏيندا هجو، خوشيون ڏيندا هجو ته انهن مان خرار ٿيندا هجن ۽ زمين به ائين هجي زمين کي به مستقل مزاجي سان اهڙو ڏسندا هجو، ان جو خيال ڪندا هجو، ان جو قدر ڪندا هجو ته زمين ڀٽاري به اوهان جو قدر ڪندي هجي، ان مان اوهان کي سمجهو ته ائين ان جا پوء ٻين فصلن مان توهان کي ايڏو ناڻو ڏئي جو اوهان جي زندگي بهتر ٿيندي هجي، پوء مهانگايون ڀاڻ ته مهانگا ٿيندا هجن، اڃا هاڻي ته ڀاڻ مهانگا ٿيندا هجن، ان جي ڪري ڪوشش ڪرو ڏهه رپيا لهن وري 30 رپيا چڙهي وڃي، جي وري 30 لهي ته وري سئو چڙهي وڃي، سو ان ۾ هاڻي نه رهندا هجو، پنهنجي ڪم کي اصل ائين وٺي ڇڏيندا هجو، اڳيان وڌندا هجو، مهراڻ ٽي وي يوٽيوب تي چينل هجي مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ ان کي سبسڪريب ڪرو، لائيڪ ڪرو، بيل آئيڪن وڄائيندا هجو ۽ ان ۾ وري لکي ڇڏيندا هجو ته ادا رامڻ اوهان کي ڏٺو هجي اوهان جو پروگرام ڏٺو هجي رامو راڌا سڀ اهي مهراڻ ڏٺو هجي ٻيا ڪيترائي پروگرام هجن هينئر ورلڊ ڪپ هلندو هجي ڪرڪيٽ جو 2023 ان جو پروگرام ٿيندو هجي ڪرڪيٽ تي پروگرام ٿيندو هجي ان کي ڏسندا هجو يعني ڪه سڄي دنيا جو حال احوال پوء ويندي خبرن تائين اوهان ڏسندا هجو ته دنيا ۾ ڇا ٿئي ڇا وهي. ڏک تڪليفون پنهنجي جاء تي هجن ضرور، پر رڳو ڏکڻ کي ويهي ڏکارو ٿي ويهي رهندا هجون ته به دنيا اڳيان ويندي هجي. سڀني ڳالهين تي نظر ثاني رکڻي هجي، جيئن مون کي گهر تي نظر رکڻي هجي. هاڻي هن کي به هن دلي وانگي کڻي هيڏي راڌل کي کڻي هيڏي سڏي رکجي، هيڏي رکجي. او راڌل! اهه تون چپ ڪندو هجين، ڄاڙي بند ڪرين ته مان به ڪجهه چوان. تون هڻندي هجين هاڻي پنهنجي ڄاڙي ڀلا بڻ. ڇا هجي تون ته رڳو هيئن سرو ٿين ته اهو ريڊو الائي ڪهڙي ٽيسڻ ڳالهائي. هاڻي هن ٽيسڻ کي ماڻهو بند ڪرائي ته ڪهڙي ائين سچ کان ڪري. اهو بند ٿيڻ جو بٽڻ الائي ڪهڙي پاسي هجي. اها نڀاڳ واري ٽيسڻ شروع ٿي. مان هي بٽڻ ڳوليندي هجان ته ڪٿان اهو هيئن ڪندي هجان ته بٽڻ بند ٿيندو هجي. اڃا تائين توکي بٽڻ هٿ نه آيو هجي. ڇا ڳالهائڻ ته پوين الائي ڪهڙي ٽيسڻ تي وڃي پڄين. تون اڃا اهو سوچي ئي نه هجي رامڻ کي ڪٿان ڪيئن چپ ڪران اها اڃا خبر ئي نه هجي. ها بٽڻ ته هجي. پوء گئونر معنيٰ گئونر ته هونء وڏو ڪرين. گئونر بس هن تي منهنجو گئونر هجي. مان وري چوندي هجان ڀلا جيڪڏهن ڪو ڳالهائيندو هجي ته ڀلي ڳالهائيندو هجي اسان ٻڌندا هجون. بس چلو هاڻي اها نڀاڳئي ٽيسڻ شروع اوهان هاڻي هي ابتيون سبتيون اوڀاريون لهرون گلائون سلائون سڀ ٻڌڻ. گلا ڪونه ڪندي هجان سچ ڳالهائيندي هجان ماڻهو سچ ڳالهائي پوء مچ ڀلي لڳي. رامڻ ڪيڏانهن ديڙي راڌل راڌل رامڻ پٽڪي وارو رامڻ پٽڪي وارو. وڏو تون پاڻ کي بڻائين پر بڻجندو نه هجين. او رامڻ پٽڪي وارو او مهراڻ ٽي وي وارو رامڻ. رڳو هي هجي مهراڻ ٽي وي وارو. ها. رڳو تون هجي بس پٽڪو مٿو بيٺو هجين. پوء به اڳي هو جيڪو نه هجي اسان جو جيڪو ويچارو هيء دنيا ۾ نه هجي ان کان به پٽڪو هجي. پوء ان کي ڇا ٿي پيو؟ سائين جيڪو هجي اهو صحافي هجي. ها پوء ان کي ڇا؟ جيئن تون پٽڪو ٻڌو بيٺو هجي ان کي به پٽڪو هجي. پوء اسان پنهنجي پٽڪي تي اهو ٺاهيو هجي لاڏو اسٽيل. ها وڏو تو لاڏو ٺاهيو هجي. ها ها. هاڻي هت ساديون مراديون ٿين ماڻهن جون ڪجهه به خوشون ٿين اتي رڳو اهو مايون ڳائين. ڪهڙو؟ اهو راوڻ ڪيڏهون آندو هجي پٽڪي وارو. ها پوء ڳائيندو سادن مرادن ۾ هاڻي اهو ڳائين ئي. اهو ڳائين ايڏو مشهور ٿي ويو هجي. اڃا ڳائيندو هجان سڀاڻ پرينء اهو مشهور ٿئي انڌي. مهيني مشهور ٿيندو هجي. اها دل ڌوئي دکي ۾ رکي سڏيندو هجي. اڄ ڪلهه جيڪو هجي لڪڙ ڪڙ نيون نيون چيزون لڳون پيون هجن. تنهنجي ان کي ڪير گئونرا ئي ڪونه ڪري. ها نيون سيڊيون اچي ويون هجن. اهو ديڳڙي کي چاڙهي آئي هجي سڪاڻ وجهي آئي هجين. ديڳڙي کي ماڻهو سڪائيندو هجي ڪو ڪپڙو هجي ڪو ٽرال هجي ها. الائي هٿين خالي نڀاڳ اهي کڻي اچي بس بيٺي هجين. ڇا چوين نڀاڳ هجي. معنيٰ صبح سان ماڻهو ڪجهه کڻي. اڃا هاڻي تنهنجي صبح ٿي هجي. ها ماڻهو هي شروعات. ماڻهو وڃي ڪٿ نه ڪٿ پهتا هجن، ٻني ٻاري ۾ پهتا هجن، گاهه ڪاهيو هجن، ڪٿ ڪٿ ڪم هلندا هجن، هن جي اڃا صبح مس ٿي هجي. چنڊو ته پاڻ هجي وري مون کي چوين. پوء انهي ۾ ڪهڙو. هي سج نڪتو هجي ان کي چوين اڃا صبح هجي. او انڌي ڪيڏي مهل اٿيو هجان، تياري ڪجين، ٻاهر ويو هجان، چڪر ڦڪر ڏئي. پوء چانهه ڪونه پيتي هجئي. جيڪا پهرين اسر ويلي مان ٺاهي هجي. ٻه سرڪ، ٻه سرڪ اهي. ٻه سرڪون. ها ها. ڪهڙو تون تنجڻن وارو ٻار هجين توکي مان هيئن ستي وجهندي هجان ٻه بس هيئن ٻه ڍڪڙا وجهندي هجانء. اڌ پيالو ته پاپو پيو هجي باقي فقير کي ڇا بچو تنهنجي هن پاپي مان ته مان ڦاٿي هجان. ڇو؟ ٻيو ڇا هجي رڳو چانهه اهو پي وڃي رامڻ ائين رهجي ويندو هجي. اڌ پيالو اهو پيو وڃي فقير کي ٻه سرڪون نه اهو پاپو ڪير کائي؟ پيالو. پاپو ڪير کائي؟ پيالو. تون نه کائين؟ پهريان پيالو کائيندو هجي نه ڪڏهن چانهه پيئندو هجي. نه نه تون نه کائين. پاپو ته وري به تون کائين. پوء هاڻي ان کي ڇا ڪو هاڻي مان ڪو ٻار هجان ڦدو هجان ويهي ان کي رومال وانگي چوسيندو هجان. پوء پاپو ڇو کائيندو هجين؟ ٻيو هاڻي تون. بسڪوٽ کائيندو هجي. چانهه ته نه پيئندو هجي نه. ها بس پوء گهر ۾ سدوري هجي صبح جو اٿي ڪو اڦراٽو پچائيندي هجي ته ڪو مان به کائيندو هجان. اڦراٽو گيهه مهانگو. تون نڀاڳي ها گيهه مهانگو تون نڀاڳي توکان اٿان پڄ. اهو مون کي اهي لفظ گهڙي گهڙي نه چوندو هجي منهنجو اهو صبح صبح سان مغز جيڪو هجي ان کي الٽ پلٽ نه ڪندو هجي. پوء ماڻهو سدوري هجي، ماڻهو صبح سان سدوري اٿي چي رامڻ، رامڻ اٿ. جهڙو منهن تهڙي مٺائي. ها ها. ٻيو تون وري اصل پاڻ کي الائي ڇا سمجهين. صبح صبح. اسان نڀاڳا هجون هي ته ڏس سڀاڳ هن ۾ ڪري. پوء صبح صبح سان سدوري ماڻهو جو ڪم هجي پچائي اگهون رکي، رامڻ اٿ ناستو ڪرين نيرن ڪرين. ناستو ته نه ڪرائيندي هجانء باقي ناس ناسن ۾ وجهندي هجانء. هاڻي مان ناس ڏيڻ وارو. رڳو ڇڪون ڏيندو هجي ته خبر پوندي هجي. بس اڄ ڀلا وار ٻار ٺاهي ڪاٿي ڪو اهو. هل تنهنجي اک هن ۾ هجي. ها اها جيڪا تون جيڪا اک وجهين نه اها ڏکي ڳالهه هجي. هاڻي هن ۾ ڏند ڪڍڻ جي نه ڏند ڪڍڻ جي ڳالهه نه هجي معنيٰ هي يڪو ڏسي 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 نيٺ کڻي ڦاٽ کاڌو هجي. مون سمجهيو هي اڄ وري ڪو اڇا معنيٰ چانهه جو کاڌي جو سڀ ٽيم ان ۾ لڳي هجي. ها. ان ۾ ٽيم لڳو هجي. اهو ته مون رات ٺاهي ڇڏيو هجي. ها رات جو اهو زمين هجي نه ڏئي ڇڏيو هجي ته هر سو اهو مون رات جو ٺاهي ۽ گدي پائي ڇڏي هجي. سو ابا هاڻي پروگرام جي شروعات ۾ هڪڙي وائي هلائيندا هجون ڀٽائي سائين جي پوء وري ٻالڪن سان ڪچهري به ڪندا هجون اوهان جون فون ڪال تي اوهان سان ڪچهريون به ونڊيندا هجون کوڙ ساريون سو هاڻي وائي هجي واڳ ڌڻي تنهنجي وس. اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هاڻ چانهه کڻي ايندي هجي جلدي. هئي هئي رامو راڌا ڇا ڪيو ري هئي هئي رامو راڌا ڇا ڪيو ري هئي هئي رامو راڌا ڇا ڪيو ري. اي هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رامو راڌا ۾ پاڻ جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اڄ آچر جو ڏينهن هجي ٻالڪڙن جي به موڪل هجي ۽ جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو توهان جون وڏيون مهربانيون هجن لک لائق هجن قرب هجن سال جت رهو خوش ۽ سلامت رهندا هجو. پي ورتي هجئي. رڳو ڏوڪين، رڳو پاڻ ڏوڪين، ٻئي جو خيال ئي نه ڪرين. تو هوڏي سسٽم کي هلائيندي هجين ته مان چانهه پي. سسٽم پنهنجو هلندو هجي، پر هي توکي ٻئي جو خيال اچي. تون پنهنجي هتي ڏاڪي آئي هجين، مان هي ڪڍي آئي هجان، اڌ ته پيالو هجي مان ان ۾. ڏوڪي آئي هجان، باقي تون سرڪيون ڀرين ها. هي ڏس اڌ پيالو هجي، سچ پڇين ان ۾ به اکيون هجن ئي. چانهه لڳي ئي نه مون کي نه اڌ ته کاڌو. جيڪو هجي اڌ نه هجي هي هي ڏسندي هجي. هيترو هجي. ادا مووي وارا هي ڏيکاريندو هجيس هي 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 ڏسندي هجي. هرو ڀر تون اڌ دنيا مووي جون. وارو ڇا ڪندو هجي اڌ ته پهرين پي ڇڏي هجي. هلو. ڪاڪا. وعليڪم سلام هجي ڀائٽا ڇا حال هجي. خير محمد آهي ڪاڪا ڇا ڪئي وڃي ڳالهائيندي گل مڪسي سان ڪاڪا. ابا ٻيو خير بلوچستان ٺيڪ هجي. خير خير امن دعا آهي ته پڇان خيريت آ ٺيڪ ٺاڪ. سڀ سڀ خير لڳو پيو هجي موسم اوهان ڏي ڪيئن هجي مٽجي وئي هجي ساڳي گرمي هجي. صفا چاچا جنت ٿي وئي آ صفا اهڙي موسم ٿي وئي آ. صفا. صفا معني جنت ٿي وئي آ صفا اهڙي موسم فرسٽ ڪلاس ٿي وئي آ. واه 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 معنيٰ موسم توهان وٽ اهڙي ڀلي ٿي هجي هت رات جو ٿڌ هجي ڏينهن جو گرمي هجئي. نه نه ڏينهن جو به هتي موسم صحيح آ رات جو به صحيح آ. واه واه ڀلو هجي ٻيو ته همراهه سڀ اوڙو پاڙو سڄو ٺيڪ لڳو پيو هجي بلوچستان خير خير چاچي خوش لڳي پئي آ چاچي خوش آ. ها ها چاچي به خوش. اسان ڏي به خير هجي اوهان ڏي سڀ خير هجي سڀ چاڪ ٻيٺا هجو. سڀ خير چاچا توکي گانو ٻڌائيندو هو چاچا. ها با. توکي گانو ٿي چيو اڄ ٻڌرايان. گانو ٻڌرائيندو هجي اڄ توکي آ تنهنجي فرمائش پوري ڪندو ها هجان. اسان رڳو هتي گانا ئي ته ٻڌائيندا هجون. ٺيڪ هجي. فرمائشون. ها با. ها ها ٻڌاء ٺيڪ هجي. وڏي سڀني مهر. کي سلام ڏيندا هجو گهر وارن کي ٻارن کي ٻچن کي اوڙي پاڙي ڳوٺ راڄ سڀني کي سلام. سڀني کي ڀائٽ کي به ايڏي وڏي تڪڙ هجي جھڙو لاريء تي ڀلا اهو ڀائٽو اسان جو ڪٿان نڪتو هجي هينئر. بلوچستان بلوچستان. بلوچستان مان. ڪي چاچا ڪي اسان جا ڇا هجن ڪي ڇا هجن ساهه جو ڇا هجي اڄ هاڻي ڇليندو هجيس ڪا ڦڙي رکندو هجي ڪو جيت جڙو به ان مان کائيندو هجي. گهر ۾ جيت ويٺو جو هجي ڇڏ. نه نه ائين بچائي رکڻ کپندو هجي. ها ها. ها جيت جڙي جو به ته ان ۾ هجي ٻيو ڇا هجي. ها بچائي وري پوء تون پي وڃي وري پوء ٿوري دير کان پوء اهڙي سڪڻي هجين تون. ڪا به شيء ماڻهو سڄي نه کائي رکي ڪجهه سمجهندو هجي. پوء ماني کي به بچائي رکندي هجين ڊرگڙين کي ٻرو ڏيو هلي وڃ. توکي ڪهڙي خبر هجي تون رڳو بس اها ديڳڙي کي به وٺي آڱر سان سڄي چٽي ڌوئڻ جي ضرورت ئي نه هجي. ها پوء ماڻهو ماني ائين کائي ٿانء صفا صاف لڳو پيو هجي. ڀاڄي ٿوري ٿوري ڪڍي کائيندو هجي پليٽ کي صاف ڪري نه ڇڏيندو ائين هجي. ائين نه باقي ڪرڻ ائين هجي کپندو هجي. ها چار ڏويون هڻي پوء ذرو ذرو کائي باقي ڀاڄي ههڙي مهانگي دور ۾ ڀاڄي بچي پئي هجي ٿانون ۾ بچي اهو اهو نسقان به هجي ۽ اهو صحيح به پوء نه هاڻي هجي. ڇا ڪندو هجي ماڻهو جيڪو بچي وري ماڻهو صبح جو ڪوسو ڪري کائي ڇڏي. يا وري جيڪو هجي پکين کي چانور ڏئي ڇڏي، ڪو جيت جڙي کي ماڻهو ڏيندو هجي، انهن جو به ته اسان ۾ هجي نه باقي ڇا هجي. ها ها جيت کي ڏي رامان کي ڪونه هن کي وري پکين جي لڳي هجي. هي گهر جو پکي ويٺو هجي هن کي. ائين هجي ائين هلو هجي. هلو هلو. ادا رمو ڪهڙو حال آ. ادا ڇا حال آ خوش آن چڱو ڀلو ادا ڪير ڪهڙي شهر کان ٿا. محراب خان جوڻيجو کڏڙي مان. ابا ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو. راڌل به خوش آ. ها راڌل به ٺيڪ هجي ڀلا. توهان خوش هجو ادا گهر وارا سڀ خوش ڇا توکي چانهه ڪونه ٿي ڏي يا. چانهه يار بس اهو گهر جي هٿوري گهڙي مڙي ڪڙڪڙ هوندي هجي بس هاڻي صبح جو. اسان جو ته رڳو هن کي جهڙو نظر اچي. بس ڇا ڪيو اڄ ڀلا ائين لڳي آواز مان وات مصروف هجئي ڇا نيرن ڪندو هجي. نه نه ٻڌ. ابا ابو. اڄ يار مهرباني احمد موڪلجو ساڳيو ٻڌا منهنجي اڱڻ تي آيا. ڀلا اڃا ڇا ڪو تون جو ڪو شادي مراديون ڪرين ڪو ڇا جو اڃا اهو لاڏو ٻڌين. اڙي بابا دوست آ منهنجو غلام نبي مورائي جو. هائو با. غلام نبي. ها بس ضرور دنياداري سڀ گڏ ماڻهو دنيا ۾ ماڻهو اٿي ويهي ڪچهريون ڳالهيون. هاڻي وري اڳي رڳو هي اسان جون اديون ڀينرون لاڏا ٻڌن ها هاڻي وري اسان جا اهي جيڪي مڙسالا هجن اهي به لاڏا ٻڌن. ها پوء ائين ادي ماء به جو ڳائيندو. مڙسالن کي به هاڻي شوق جاڳو هجي رڳو لاڏا اهي سهرا هنن جون فرمائشون ڪن. پوء مان به وري ڳائيندو هجان، تون ٻڌندي هجين نه، مان به انهيء پر ڪري. اهو اسان جنانين جو مرڪ هجي ته مڙسالن جو ان ۾ ساهه وڃي، لاڏن ۾ ساهه ويندو هجي. هو هو جو گهرن ۾ به ڳائيندو، توکي وٺڻ منهنجا جاني دهل دمامن سان. هاڻي اهو گهر ۾ ڳائينديون هجن عورتون؟ ها پوء ڇو؟ ڳائينديون هجن؟ ڳائينديون هجن، ڇو نه ڳائينديون هجن؟ پوء وري هي مون رامڻ ڪيڏانهن ديڙي راڌل راڌل رامڻ پٽڪي وارو رامڻ پٽڪي وارو او مهراڻي ٿي وارو. هلو وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. سائين اسٽيشن پاٽولي کان فقير لکانو سنجراڻي. ابا فقير لکانا خوش ابا چاڪ چڱو ڀلو بهاريون قرارون هجن. دعا دعا الحمدلله تو خوش آ ادي خوش آ. ها اها به خوش هجان توهان خوش هجو گهر وارا سڀ ٺيڪ هجن. سڀ خير ادي ادي کي تون چانهه به ڪونه ٿي ڏين هيڏا مون کي منهنجي گهر واري صبح ساڻ ناشتو ڪرايو آ اڦراٽي سان هينئر وري منهنجي لاء چوري پئي ٺاهي تون ادي کي ٿلهو پيالو هٿ ۾ جهلي پئي اهو ته ٿلهو پيالو پيو ڏسي اسان هتان پيا ڏسون. ادا اهو نه چوندو هجي ته رات هاڻي لڳي. تون وري جيڪو هجي اول پڇين ادي ٺيڪ هجي وري تنهنجي گهر واري توکي اڦراٽو کارايو هجي باقي هي رهجي ويو هجي معنيٰ تون به ڇيڻو ڀوري آن نه. ادو به ٿلهو پيالو کنيو ويٺو آ سرڪي به ڪونه ٿو هڻي ٿورو مٿي ڪري ڏيکاري چاهه اٿس. بس ادا ادا لکانا ماڻهن جي ڇڏي. چوڻ ته نه لڳين. ادا لکانا ڇڏي ڏي بس صبح پوء. کان چانهه ئي ڪونه پيتي هجئي وري اڦراٽو کاڌو هجئي. سائين انور رشتو ٻڌايو سائين. اڄ ضرور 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 ڪلام توکي ٻڌائيندا هجون ضرور وڏي مهرباني هجي قرب هجن اوهان جا هن جو پنهنجو مال جو نه وري چوي ته منهنجي جيڪا مائي هجي ان مون کي پراٽو پچائي ڪري ڏنو هجي ها اها ڀاڄي سدوري هجي ڪجهه ئي ڪونه کاڌو هجي مون کي خبر هجي بک جون ٽڙڪيون هجن ته ڀاڄي سدوري هاڻي هاڻي ڪهڙي کنندو. هجي، ڪهڙي نه نه، کلندو هن هجي. جو پنهنجو مال جو واڙو هجي، ظاهر آ پوء کائيندو هجي. او جيڪي پنهنجو هجي نه سڀ ڪجهه اهي ائين ٻيٺا هجنئي. اڃا به اهو جيڪو غريب ماڻهو هجي پوء به کائي پيئي. ها ها مون کاڌو. جنهن وٽ بي بي بي. ڳنڍ هجي اهو کائين ئي هلو ڪانه. هلو. رڳو ڳنڍ، رڳو ڪير ادا ڳنڍ. ڪهڙي س. السلام عليڪم ادا. وعليڪم سلام هجي ادا. ادا توهان جو ڀاء توهان جو دوست غلام حيدر خاصخيلي نوابشاهه. وڏي ادا هٿ ايڊريس خاصخيلي ابا هجي. ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو بهاريون هجن. پهريان ته توهان ٻڌايو ته وري نوابشاهه جي منهنجي طرفان. هائو با. نوابشاهه اچو مون ڏي. نواب صاحب تو ڏي اچون. ها دل سان دل سان. دل سان ايندا هجون دل سان ايندا هجون. ها ٻيو خير آ اڄ راڌا چاڪ آ. ها چاڪ هجان ادا تان چاڪ هجو سڀ گهر وارا چاڪ هجن. ادي راڌا سڀ خير آ تان خوش چاڪ ادي طبيعت صحيح آ. ها چاڪ چاڪ طبيعت به صحيح هجي. چانهه سڀ ڀاء پيئي رامو هجي. به ٺيڪ آ نه. ها اهو ان کي ٿورو تپ هجئي. ادي راڌا الله خير ڪري. ها بس خيال ڪندو هجي ٻيو دعا ڪندو هجي رامڻ کي تپ ٿي پيو هجي. وڏي مهرباني هجي وڏي مهرباني ٻيو هجي. باقي رڳو چڪائي هجي. وڏي مهرباني هجي سال جت هجو سڀني خوش کي هجو. سلام ڏيندا هجو. سو ادي فرمائش ڪئي هجي ته اهو گيت ٻڌرائيندا هجو سو اهو احمد مغل کي ننڊ مان اٿاريندا هجون. ها. ها نه سو احمد مغل کي اٿاري اهو گيت ٻڌندا هجون سو اهو به لاڏو هجي، هائي هائي اهو پريان فلم ۾ ڳايو هجي، منهنجي اڱڻ تي آيا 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 خوشيء جا آيا. اهو ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هائي هائي رامو راڌا ڇا ڪيو ري هائي هائي رامو راڌا ڇا ڪيو ري هائي هائي رامو راڌا ڇا ڪيو ري. هئي هئي رامو راڌا ڇا ڪيو ري هئي هئي رامو راڌا ڇا ڪيو ري هئي هئي رامو راڌا ڇا ڪيو ري هئي هئي رامو راڌا ڇا ڪيو ري. اهڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رامو راڌا ۾ سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. اڄ ٻالڪ گهر ۾ ائين ڀلا سست سست ويٺا هجن موڪل جي ڏينهن ڇو تو وانگي اڄ ڪا اهو اٿي صبح سان ڪم ڪار نه ڪندا هجن ها. هي جيڪو سوچين نه اهو ٿيندو ئي ڪونه هجي. ڇا سوچيندا هجن؟ ته ڪاڪو رامڻ گاڏي ڪرائي ايندو هجي اسان کي راڻي باغ وٺي وڃي گهمائي ڦرائي. هلو هلو. السلام عليڪم رامو ڀاء. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. دادا رامو صاحب اسين حيدرآباد مان ڳالهايون پيا رفيق خاصخيلي. ابا ڇا حال هجي خوش هجو چڱا ڀلا هجو. دعا ۽ شڪر آ لاء هي توهان ڪلام لڳائي ڇڏيو ٽي وي تي اسين ڏسون پيا پر ڏکن سورن وارو ڪلام اسان کي ٻڌايو ڪو بک جو معنيٰ جيڪو معنيٰ ڏکن وارو هينئر مهانگائي گهڻي لڳي پئي آ بابا. يار ايڏا ڏک ايڏا ڏک هجن ئي ڇا جو معنيٰ ڳڻي نه ٻڌائي سگهندو هجين. ڳڻي نه ٻڌائي سگهجي ٿو بابا پنج ٻار آهن هينئر بيروزگاري گهڻي آ مزوري ڪريون ٿا تنهنجو پروگرام ڏٺو آهي ڏاڍو ڀلو پروگرام آ بابا. مهانگائي هجي پنج ٻار هجن ئي پوء هاڻي ٻار ابا تنهنجا هجن مهانگائي جو انهن سان ڪهڙو مقابلو. ايڏا ڀؤ تو ٻار ڇو ڄڻيا هجن. ماني ته کارائيندا آهن اٽو وٽو بس پوء. ڏکن سورن وارو ڪلام ٻڌا. نه ها ضرور ايڏا ضرور ايڏا وڏي ڀلا ٻار ڇو ڄڻيا هجن. وڏي ٻڌئي مهرباني ڪون منهنجي ٻڌئي ڪون. وڏي مهرباني هجي وڏي مهرباني هجي. ڀلا ايڏا ٻار ڄڻيا هجن. ادو هاڻي پريشان هجي. ٻار هجن ڪو پٽاٽو هجي ڪو بصر هجي ڪو ٽماٽو هجي ڪو مرچ هجي ڪو ڌاڻو هجي ڪو ساهه هجي جو ايڏا کڻي ڪڍي سڏا هجن. ادي بابا اولاد هجي سڀ ڪنهن کي ماڻهو پيارو هجي يا ڪهڙي ڳالهه هلو. هيلو السلام عليڪم نمستي. وعليڪم السلام نمستي هجي حيدر ڀٽي ڇا حال هجي خوش هجين. خوش هجو چاڪ هجو چڱا ڀلا هجو ٻيو مڙئي خير هجي. ها ها چاڪ هجون چڱا ڀلا هجون توهان جي سڀني سڀ جي اڳيان خير هجي ڀائو. ها ادي سڀ خير هجي صفا خوش هجو موجن مستن ۾ هجو. گهر وارا به ٺيڪ هجن ٻار ٻچا ٺيڪ هجن. ها گهر وارا ٺيڪ هجن سڀ خير هجن گهر وارا ڪجهه ويا هجن ووڻ چنڊڻ مان گهر ويٺو هجان. اڄڪلهه ڀلا هي سان ڪري ڪهڙو ڪم ڪار ڪرين. جي. اڄڪلهه ڪهڙو ڪم ڪار ڪرين. گهر سنڀاليندو هجي گهر سنڀاليندو هجي. ٻارن کي به تو کيڏايا زنانيون ويون هن ووڻ چنڊڻ. ها ها ٺيڪ هجي بس ٻيو ته خير هجي نه ووڻ لهندا هجن تنهنجا ها نه. خير هجي خير هجي. خوش هجو خوش هجو وڏي مهرباني هجي. ها ڀائو هي تر ڪوڙ به پير کوڙي هڻئي. پير ڇو هن ڪهڙي ڳالهه ڪئي تو سمجهه. نه اها ته ڪئي هجي. ڪهڙي. هڪڙو منٽ هي منا جيڪو هجي مونکي فون ڪري. نه مونکي فون ڪري ادي ٻڌندو پهرين منهنجي ٻڌندو هجي منهنجو نه ڀاء هجي نه برادري وارو هجي نه پنهنجو هجي. هلو. السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي مدد ادا ڪير ڪهڙي شهر کان وا. ادا انصار کوسو ڳالهائيندو هجان نواب شاهه کان مٺا. اڄ وري حديد ڇڏي گلشن حديد ڪراچي ڇڏي وري لڏو کڻي ويو هجي جا نباب سان. ها امان سان ملڻ ويو هجان مٺا نواب شاهه ڀائر هجن پنهنجا. پوء ائين چئو ته نباب سان گهمڻ آيو هجان ٻيو خير هجي. سڀ خير هجي مٺا ڪڏهن اچو نه چانهه پي وڃو نواب شاهه ۾ اسان جي مٺا. يار نواب شاهه جون ٻه ٽي چانهه جون دعوتون پر هاڻي هتان ايترو ڪرايو ڪري رڳو چانهه لاء ايندو هجان واهه ڙي استاد واهه. ادا ادا اسان کي ادي حديقه جي آواز ۾ گانو ٻڌايو ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي نور منهنجون تو پڄايون مٺا. هائو هائو ضرور ٻڌايان ڪنهن جي نالي ڪرين. ها ادا علي گل ڀٽي ڏسي پيو صدر مان توهان کي سلام ڏي پيو گفتار کوسو ضمير کوسو سڄي ميران ٽي وي کي منهنجا سلام مٺا. وعليڪم السلام هجي وڏي مهرباني هجي اڄ حيدر سڀني کي ڀٽي. سلام ڏيندو هجي ادو حيدر جي توکي مان ٻڌايان نه ڳالهه مون کي فون ڪيو هجي ادي مون تنهنجي ڪڻڪ رکي هجي ها ڀلي ٻڌندو هجي مان هي اڄ ٻڌ ٻڌ پهرين مون تنهنجي ڪڻڪ رکي هجي لٿي نه هجي ڪيئن رکي هجي اگهي واري اگهي واري ها پوء اها ته مون کي زاد هجي اگهي واري ها پوء زاد اها هجي ڪڻڪ بس چوي بس تو گاڏي ۾ لاري ۾ توکي موڪلان بس جام شوري مان کڻو. هلو هلو. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. تعلقي ٺري ميرواهه ڳوٺ ڳاڙهي پير کان پيغام ممتاز علي جروار ٿو ڳالهايان. ادا ممتاز خوش چاڪ چڱو ڀلو هجين. سائين خير شڪر الحمدالله توهان جو حال ڇا آهي سائين. اسان بلڪل خوش لڳا پيا هجون دنيا جي سامهون بيٺا هجون. سائين بلڪل ڏاڍا بيٺا آهيو ڏاڍو پروگرام دل جو سڪون وٺي پيا ويهي. ائين نه ڳالهه وڻندي هجي. وبا جي ڳالهه وڻندي هجي. ڏاڍي وڻندي هجي سائين عرض آهي ته مانجهي فقير جو اسان کي ڪو ڪلام ٻڌايو اسان توهان جا ڪالر آهيون. هائو ضرور سائين. ضرور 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 اڄ مانجهي فقير به هلائيندا هجون حديقا به هلائيندا هجون ادي به فرمائش ڪئي هجي ته انور وستڙو به هلائيندا هجون اڄ سڀ راڳي هلائيندا هجون. اجهو ڪڏهن ۾ سڀ. ادا. ادي خوش آ ادا. ها اها راڌل به خوش هجي. تان چاڪ هجو ادا. ادي بس شڪر آ رب جو احسان آ. واه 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 ڪاڪا معنيٰ اهو ڪاڪا نه پر نوجوان ٻيو ته خير هجي نه وقت ڀلو گذري. سائين بس رب جا قرب توهان جي دعا. هائو سائين تون اڃا نوجوان هجين سورهن سالن جو هجين سو توکي اڃا. بلڪل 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 سورهن سالن جو سائين بلڪل بلڪل سڃاڻم پيا. واه واه واه. هن کان به دل سان لڳي. واه واه ڪاڪا مون کي. بلڪل سڃاڻو پيا سائين سڃاڻم پيا. ابا مون کي ڏس ڳالهه ياد هجي چڱيان يا زاد هجي نه مون کي. سائين مان به توهان جي لاء سٺ مان به توهان جي لاء ياد ڪيان ٿو. واه واه وڏي مهرباني هجي لک ٿورا سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن لک لائق هجن. سو تون ان جي ته ڳالهه هو اڄ چوي حيدر ته ٻه ٻڌندي ته هڪڙو ٻيو هن مان فاز هن جي ڳالهه اها هجي ته مان اڄ گهر ۾ ويٺو هجان ۽ ٻڌندي هجي ۽ گهر واريون جيڪي عورتون هجن اهي ڦٽيون چونڊڻ ويون هجن جي مان گهر جو ڪم ڪار ڪران. گهر جو ڪم ڪار ها اڄڪلهه وري ڀائو حيدر پاڻ گهر جو ڪم ڪري. ها عورتون ويون هجن ڦٽيون چونڊڻ. معنيٰ هي به اها ڳالهه هجي او منهنجي ٻارڙي کي لوڏو ڏي مان پاڻي ڀرڻ ٿي وڃان هن ته کوهه جو کارو پاڻي مٺي تي ٿي وڃان هو ڦٽي چونڊڻ منهنجي ٿي وڃي. ٻارڙي کي لوڏيو. هاڻي ڀائو هيتر رڳو ٻارن کي لوڏيندو هجي، ڦريو ڏيندو هجي، ٿانو ڌوئندو هجي، توسان وڏي حالت هجي. سو هاڻي حديقه ڪياني جي آواز ۾ ڀٽ جا ڀٽائي اهو هلائيندا هجون، ان کي ڏسندا هجون، ان کان پوء هجن خبرون، خبرن خبرن کان پوء وري واپس ايندا هجون، اڃا تان اسان ڪچهريون ڪندا هجون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري.